بسم الله الرحمٰن الرحيم جر ٿڙ ڏيئا ڏي وڻ ٽڻ ٻڌي وانوٽيون جر ٿڙ ڏيئا ڏي وڻ ٽڻ ٻڌي وانوٽيون الا ڪانڌ اچي آسائتي آهيان شاهه عبداللطيف ڀٽائي سر سامونڊي جڏهن وڻجارا ٻيڙيون ڪڍي پنهنجي وڻج واپار جي حساب سان پنهنجي ڪم ڪار جي حساب سان شڪار جي حساب سان ڏينهن جا ڏينهن مهينن جا مهينا هليا ويندا هيا ته پويان انهن جون ونيون انهن جون وڻجاريون شدت انتظار جي شدت وڏي پاٻوهه مان، اتساهه مان، محبت مان انتظار ڪنديون هيون ۽ انهن کي موٽائڻ جي لاء يا انهن جي انتظار ۾ سوڻ ڪنديون، دعائون گهرنديون، آهون ڪنديون هيون. هڪ اڪير هوندي هئي، ان کي شاهه صاحب ڪهڙي حساب سان چٽريو آهي ته جر ٿڙ ڏيئا ڏي. پاڻيء تي، صحرا تي يا زمين تي ڏيئا پيون ٻارن. پاڻيء ۾ ته ڏيئا ٻارن پيون، پر زمين تي به ڏيئا پيون ٻارن. جر ٿڙ ڏيئا ڏي. پاڻيء تي ۽ زمين تي ڏيئا پيون ٻارن. وڻ ٽڻ ٻڌن وانوٽيون. وڻن ۾، سرن ۾، ٻوڙن ۾ هو جهنڊيون ٻڌنديون وتن. وانوٽيون جهنڊيون، جهنڊيون ٻڌنديون وتن. هڪڙو سوڻ آ، شگن آ. الا ڪانڌ اچي. الا شل منهنجو ڪانڌ موٽي اچي، منهنجو ور موٽي اچي، منهنجو پيارو، منهنجو منهنجو جيڪو مڙس آهي اهو واپس اچي، آسائتي آهيان، ان آس ۾ ان اميد مان، ان انتظار مان ته شل هو وري واپس موٽي اچي. جيئي لطيف.